Audio Jungle. Audio Jungle. Kandhra مان راشد گل ڪانڌڙو جي رپورٽ موجب ڪنڌرا لڳ هڪ ڏينهن اڳ ڳوٺ رئيس حاجن خان جاگيراڻي جو چڱو مڙس سياسي سماجي اڳواڻ ۽ بلدياتي اليڪشن کٽي ڪيترائي ڀيرا ڪائونسلر ٿيندڙ رئيس محمد حسن خان جاگيراڻي جو تڏو اباڻي ڳوٺ رئيس حاجن خان جاگيراڻي ۾ رکيو ويو آهي. ٻئي ڏينهن تي به مرحوم جي پٽن، ڀائرن ۽ سندس جي ڀائٽي سينيئر صحافي آصف علي جاگيراڻيء سان سياسي سماجي اڳواڻن، صحافين، اديبن، ريڊيو نيٽ ورڪ روهڙي جي ٽيم حزب الله گهانگهرو، فرحان علي ملاح، آيت الله گهانگهرو، ڪنڌرا جو ينگ ليڊر سياسي اڳواڻ ضياء الرحمان ٻرڙو، سماجي اڳواڻ منظور بيدار ٻرڙو، ايوان صحافت ڪنڌرا جي ٽيم، سرپرست اعليٰ ۽ سينيئر صحافي محبت راڄپر، صحافي امير احمد، صحافي امير حسن، صحافي طاهر علي جاگيراڻي، محسن راڄپر، آر جي ۽ صحافي راشد گل ڪانڌڙو، سنڌي ادبي سنگت شاخ ڪنڌرا جو سيڪريٽري عنايت جاگيراڻي، شاعر ضمير احمد، شاعر G M Kandhro, P P اڳواڻ اشفاق احمد جاگيراڻي، سردار عبدالحميد خان گبول، محمد يوسف جاگيراڻي، عبدالحڪيم سهتو، ڊاڪٽر عبدالخالق قاضي، الله مهر ملڪ، سيد پرويز علي شاهه، رئيس محب علي خان جاگيراڻي، سيد نياز علي شاهه، غلام رسول مغل، بابر قريشي، ممتاز علي ٻرڙو، چاچو قمبر ٻرڙو، استاد شفيع محمد نوناري، مير نثار ٽالپر ۽ ٻين ڪيترن ئي تڏي تي پهچي تعزيت ڪري ڏک جو اظهار ڪيو ۽ مرحوم جي مغفرت لاء دعا پڻ گهري. ۽ چيو ته هڪ سماجي ۽ سياسي اڳواڻ جو وڇوڙو هڪ تاريخي نقصان آهي، جنهن جو خال صدين تائين ڀرجي نه ٿو سگهي. Audio Jungle. Audio Jungle.